चाह है अजीब आराम कर ले, बाजार है फिर कोई हर सुविधा से उठा के कयाम कर ले। तीसरी खुशरू कली है, विलायत की तीसरी खुशरू कली है, हुसैन मस्जिद में है मोहम्मद, हुसैन मैदान में अली है। बेहके बिस्मिल्लाह रहमान रहीम, बेहुरमत बिस्मिल्लाह रहमान रहीम, बेफजले बिस्मिल्लाह रहमान रहीम, बेअजमत बिस्मिल्लाह रहमान रहीम। ली खमसतुन बेहके मजलूम, मेरा अल्लाह जो आज बैठे गुनाह माफ करे, अल्लाह और चौदह के मोहताज हैं वो जरूर आमीन आखे। मेरा अल्लाह जो आज बैठे गुनाह माफ करना, आजादारी मातमदारी सही उम्मीद मंजूर मकबूल करना। अली वली उल्लाह पढ़न वाले आजादारा की हिफाजत करमा, मुल्क पाकिस्तान की हिफाजत करमा, बानी मजलिस मुआविनीन सामईन दे गुनाह माफ करमा, और कमरदा ते वाजिबे आमीन हक है। खुदाया इस कामिल बना, सखी का जहूर हो गए, जियारत को मुशर्रफ हो सके। अल्लाह मशवरे अल्लाह पढ़ो सलवात साइया दी, अच्छा अच्छा बानी मजलिस की वालदा दे दर्जात की बुलंदी वास्ते एक दफा अलहम, वालदा और अहलिया वास्ते एक दफा अलहम मरतबा कुल पाक पढ़ती तजीम इबादत है, बुलंद आवाज नाम सलवात दी। ऐसी सलवात पढ़ो मशहद इमाम रजा बादशाह का हरम याद आ जा। بسم الله الرحمن الرحيم صلوا الحمد لله رب العالمين والعاقبة
والسلام على رسول الكريم بالقاسم محمد أما بعد قال رسول الله صلى الله بسم الله الرحمن الرحيم حسين مني وانا من الحسين صلوا سارے صحابہ پڑھو عظیم عبادت ہے اللہ تمام سعادات عزاداروں نے ماتمیاں دا ترایا رب طول دی عزت و مقدست کا منظور نے مقبول فرمایا جو جو نے کہا جات لے کے تشریف لینے او رب طول دی عزت و مقدست کا اللہ تمام بے حاجات جس بندے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا جنگ لے او مسلمان ہے جب دین اسلام وچ اس قدم رکھیا تو وہ بندہ پابند ہے اللہ اور اللہ دے رسول اللہ جو قرآن آکھے او منی جو آمنہ دلال آکھے ہو بیا نہ کسے ذاکر دے پابند ہے نہ کسے مولوی دے پابند نہ الحمدللہ اسد حسن کسے سیاسی دے پابند کلمہ تو بعد پابند ہیں اللہ اور اللہ دے رسول جو قرآن آکھے منو جو رسول آکھے منو اگر تو اپنی زندگی کامیابی طریقے نال گزارنا چاہتے ہیں تو قرآن اور نبی دی مان سر ہلاؤ میں منع نہیں کرتا مگر او مہربانی کرے سر ہلاون دی یا غریب جو زبان یعنی زبان ہے او انہیں نہ کرے سی اپریل پہلی اور آخر یعنی کہ اگر قرآن تے رسول دی منے سے تو ایسا سدھا رستہ اے جنت دا جن وچ موڑی کوئی جن وچ بولو موڑی یہ ایسا حیاتی ہوئی سدھا رستہ ہے توڑ جنت مین گیڑ لوتے من کے تک کھڑے سی ان وچ کوئی ول موڑ کچھ بھی کوئی اگر قرآن کو چھوڑے سے تے رسول کو چھوڑ کے تری جھگوا من کھڑکے سے کہ نہ میں قرآن دی منینا تے نہ رسول دی منینا میں کو تو رسا میں کیا کران ما سوائے لانت دے کش رسول اگر میں سچ آکھ ایک سر بات پڑھ لو ماں سن دے جو بلند آواز آواز بلند تر سلام تو جو ہے جناب آج یعنی کہ قرآن اور رسول دی من اگر زندگی کامیابی طریقے نال کامیاب گزار نہ سکے صرف ایک فرقے تے واجب نہیں رسول دی گل مننی جنہ جنہ کلمہ پڑھے چاہے شیعہ چاہے سنی چاہے دیوبند ہے چاہے بریلوی کلمہ پڑھن تو بعد وہ پابند مسلمان جہے رسول تے کلمہ پڑھے اسے دا حق ہے کہ رسول دی گل مننے پنج منٹ دے خلاصے تو بعد ہون دیکھ سا کنہ کنہ لوگوں کو سمجھ آئیے دیکھنا کو نہیں ہے اسے جملے تے چیک کرنا چاہنا رسول پہ فرمائے دے جڑی میری وجہ نال مسلمان ہو
انہاں تے واجب ہے میرے حسین دا احترام کرو. انشاءاللہ یکم اکتوبر سلیم صاحب کو مجلس و بشرف زندگی میں ضرور حاضر ہوں انشاءاللہ. میرے واجب الاحترام رسول اللہ فرما رہے ہیں کہ میرے حسین دی عزت کرو، میرے حسین دا احترام کرو، میری نشانا چنگا سر جی دے میں محنت کی بے انج نکر ہے بات ایک منٹ نہیں گزرا تو کہیں آ گیا. یعنی کہ رسول پہ فرمائیں کہ میں دی وجہ نال میرے حسین دی عزت کرے، وہ کتنا بختہ والا انسان ہے پیار حسین نال کرے سی دعا مصطفیٰ. کتنی عزت والا شخص ہے کہ احترام حسین دا کرے سی دعا مصطفیٰ کرے سی. اور اللہ تو بعد جنگ لے ہو پوری کائنات وچ کوئی بلند ہستی ہے اُدا نام مصطفیٰ. تائید کرو زبان ہلا کے تائید. یعنی کہ اللہ تو بعد زندگی ہوگی پوری کائنات وچ کوئی بلند ہستی ہے اُدا نام ہے مصطفیٰ. ناصر جی مصطفیٰ تو بعد پوری کائنات وچ کوئی بلند ہستی ہے اُدا نام ہے مرتضیٰ. باقی پوری کائنات تھلے ہے اے ترے اسم بلند. اور رسول دے متعلق اللہ پیا فرمائیں دے ایک پوائنٹ سمجھاواں واسطے واجد میاں میں کتنا ملا کا مار کے پیا نا تے واتی جائے قدر نہ کیتی وہ ذہنی کوفت اور ٹینشن تو ہوتی ہے نا. رسول دے متعلق اللہ پیا دے جے تے کو نہ بناواں کوئی شے نہ بناواں. پاری آواز نہیں آئی تھوڑا نا. اے آمنہ دلال جے تے کو نہ بناواں کوئی شے نہ بناواں. بات نبی پہ فرمائیں دے اولو ما خلق اللہ نوری، سب تو پہلے مالک نے میں مصطفیٰ دنو خلق کی تے. بات حدیث قدسی چلا پہ فرمائیں دے کن تو کنز مقفی انفع ببتو عن عرفا فخلق تو کہ یا محمد. اللہ پہ آدھے میں چھپا ہوا خزانہ ہم میں چاند ہم ہی کہ میں اللہ دی زمانک پہچان ہوئے میں اپنی پہچان واسطے اپنے حبیب مصطفیٰ کو خلق کی تے. کیوں میرے سر اللہ منا لے خاموش دوستو پہلا نوری مصطفیٰ دا نبی دی جتی دا صدقہ تمام مسلمان ٹکر پہ رزق کھانے پوری کائنات رسول دی نالین دا صدقہ شاجی رزق پہ کھان دیئے. اللہ دی پہچان زمین دے اتے آمنہ دلال کرائیے نبی ہے پیغمبر ہے معصوم ہے حجت خدا ہے نبیان دا سلطان ہے امام ہے زندگی ہوئی نبیان دا گواہ ہے اتنیا صفتان دا مالک ہو کے اسے دے موڑیاں تے چڑھ کے حسین بیٹھا دے کھبے مڑ محمد مڑ دے سنجے مڑ دے سنجے. کتنی اشاری کتنی سشتان دا مالک ہو کے حسین دی سواری بنا ہوئے واللیل دیا زلفا شبیر دے ہاتھ چن نبیان دے سلطان کو بیٹھا دے میرے روپیا مڑ دے کبے مڑ رسول مڑ دے نانا میرے روپیا دے سجے مڑ حیاتی ہوئی رسول مڑے نانا ذرا تیز چل رسول مڑے نانا بہے نبی بیٹھے نانا اٹھ نانا ایستا ایستا بول. کیوں میرے خاموش دوستو پنجمی گلی چھامنا دا لال ناصر داخل تھی ہے انہوں بوہ کھلے تھے جنہ بیر نکلے وہ رسول کو ٹرک داتے باندھ داتے اٹھین داتے بلین دا جو جٹھ ہے وہ حسین دے اختیار اترائز برداشت نہیں کر سکا موں اندہ ربطہ تھی گئے تے نبی کو لے کے آدھے پیغمبر ہیں معصوم ہیں اتنی صفتان مالک ہو کے ایک مال دی آنکھی من کے کہ ملے کھپے اور سنجے بدہ مرد ہیں چہرہ نبوت جلال ہے میرے معصوم پہ فرما دے ہٹ ہٹ اپنا کم کر گل رسالت دی نہیں میں خوشی حسین لگا انتہائی شکر انتہائی شکر
سر رل کے نعرہ مارو نا ملو موڑ تک آواز ویسے تیرا بنا نعرہ مار جنت واجب ہو جائے نعرہ حیداری یعنی کہ یہ مقام ہے حسین ابن علی مصحف فرمین میری زندگی کا نام ہے حسین میرے دین کی جو بقا ہے ان کا نام حسین ابن علی ہے ایسا کوئی تو میرے دین کی بقا شاہ جی چندہ کرو صحیح لیکن چپ کر کے یعنی کہ میرے دین اور مذہب کی بقا کا نام حسین ابن یہ جوانا نے جنت دے شاہ جی سردار ٹوئے پھرا اور میں کو حسن بھی پیار ہے میں کو حسین بھی پیار پیار دی حد نہیں کہ ہاں میرا ماں کاغذ تے لکھے بسم اللہ الرحمن الرحیم تے دوے میرا نانا کولا کھڑے نانا کہیں سونا لکھے رسول فیصلہ نہیں کیتا فرمایا تے ہاں سونا لکھے بندے تا کی دے والے بیٹھے حسین دے نانا کیویں لکھم نبی فرمایا بہت خوش نانا میں کیویں لکھے بہت خوش نانا دوہا تو ایک دفعہ فیصلہ کرو فرمایا نہیں دوہا سونا لکھے گور شاہ کا جڑا ایک معیار ہے نا سر وہ معیار برقرار ہے جی اللہ نے جنگ کو جنگ کو گاور شاہ کو میری کھلی جگہ ملکہ عطا کی تو سنم دا اوہ میار بنا میں گڑے والے سے مولو پچھا مگا تو ساں مورم جو پڑھ دیا ہوئے کتا پڑھ دیا ہوئے میں پڑھ دا ہوں گاور شاہ جنگ کہ اتنے پڑھ دا شیخ حسین کی عمد میں پاسے تیرے عائشہ ہوں دا ہی پاسے تیرے عائشہ ہوں دا میں جنگ آزاداری کے لحاظ لکھنا جملے میں نے مجلس کے آزاداری کے لحاظ جڑا جنگ مصر لکھنؤ اس لحاظ آزاداری ہے جنگ کی آزاداری مشہور ہے نا بڑی کھلی جگہ ہوتی ہے روڈ بلاک ہوتے ہیں اتنے آزادار ماتمی اور دور دور کو تشریف کے نام ہے ایک ملکہ نے اللہ نے جو تو عطا کیتے امام حسین علیہ السلام کی ذکر سنن دا اویں تھوڑے تنا میار سماعت کلا بس کی یاد نانا کہے سونا لکھے رسول فرمائے دے تو ہاں سونا لکھے حسن بھی سونا لکھے بولو حسین بھی سونا دوہا خوبصورت ہے حسن بھی سونا لکھے نانا دوہا چکے سونا لکھے رسول فرمائے دے فیصلہ نہ کریں دا دوہا سونا لکھے جو کہ ہک دا پوچھنا ہوئے تھا بابے کو لگے دوہے میرا بابے کو لگے بابا سلام میرا بھی سلام حسینہ دے میں لکھے حسنہ دے میں لکھے بابا کہیں سونا لکھے مرتضیٰ فرمائے دعا سونا اچھا بولو نا جڑے کے بیٹھے پا رہے نا بڑی مہربانی دعا خوبصورت لکھے کیا بات ہے دعا دی تحریر دی حسن لے کے آدھے بابا ایک فیصلہ کرو نانے آنکھے دعا سونا لکھے مرتضیٰ لے کے آدھے ہائے حسن ہے جیدہ فیصلہ رسول نہیں کیتا میں علی کی میں کہا فیصلہ نبیان دے سلطان قلب عباس نہیں کیتا میں مرتضیٰ کی میں کرا دعا سونا لکھی بابا ہک دا دستو فرمائے دن ماں کن لگے میں جنگ دے شیعہ تو نبائی اور سنیدہ سلام اللہ علیہ حاکل دو لفت جگہ راکھ رو کر حسینہ دے امہ میں لکھے حسنہ دے امہ میں لکھے بطولہ دیا کیا بات ہے دعا دی تحریر دی اما ہک دا دستو
نانے کو وجو نانے تو فیصلہ کون کی بابے کو لگے وجو بابے ہی آ کے دعا سونا نہیں بیوی نے کیا جی جی میرے بابے فیصلہ نہیں کیتا میرے شوہر فیصلہ نہیں کیتا بیٹے میں کی میں فیصلہ کر دعا جو میری اچھی ہو دعا سونا لکھا زبان ہلاو یار میں نفع کرے نا زبان ہے تو ہلاو دعا بھراوا بچڑے جی میری سونا لکھے میں ایک دفعہ فیصلہ نام اپنی عزت و عظمت و طہارت و شرافت دے واسطے فیصلہ کر بیوی نے کیا جی اچھا میرے گلے دے وچ ہار ہے اندے چ نو موتی ہے میں دھاگا توڑ کے ہار زمین تے سٹے نی جیڑا موتی زیادہ چڑ گئی سی تحریر بطول پیا دی اسے دی سونیوں سی میں ناصر میں نے لکھا ہے بطول دھاگا توڑ کے ہار زمین تے سٹے موتی کھڑ گئے ایک حسن چایا ایک حسین ایک حسن چایا ایک حسین ستواں حسن چایا تے اٹھواں حسین موتی بچ گیا شاہ جی ایک حسین ہاتھ لمبا کیتا جو میں چاہواں حسین ہاتھ لمبا کیتا جو میں چاہواں امیر آدے میں چاہواں شبیر آدے میں چاہواں ایڈو ڈوئے بھراواں دے ہاتھ لمبے ہوئے خالق دی آواز جبرائیل جی رب جلیل اجی میں وانجی میں یوسف لے کوچ کیا ہمیں حسن ہاتھ پہ ودھائیں دے جو میں چاہواں شبیر ہاتھ پہ ودھائیں دے موتی جو میں چاہواں پر مال دو حصے کر نہ حسن ناراض ہوئے نہ ہوئے یہ مقام ہے حسنین شریفین جنہ دی سواری رسول پاک بنتے ہیں او دا مقام سے وہ کتنی عزت مالے جن دے اشارے تے رسالت پہ مردی کتنی مخالفت کرے سے حسین کیا جواب دے سے رسول دی عدالت اگر نبی پوچھے کیا محافظ دین آئی محافظ اسلام آئی تیرا تا حق بندا میں نہ منہ دیکھیں ہائے ہائے کوئی حسین دی عزت کر رسول دی وجہ نال شیعہ سنی دا تذکرہ ہی نہیں خدا گواہ نہ شیعہ دی گل اے جنگ والے نہ اہل سنت بھائیاں دی گل اے گل رسول دے گھر دی اگر حسین نال پیار کرے سی تو رسول خوش تھی سی اولاد نال بندہ پیار کرے تو عزت والے نظر خوش تھی یہ مجلس سے حسین اچھا شیعہ دا حق کے ہو آمین اہل سنت بھائیاں دا حق کے ہو آمین رل کے بامین تاکہ رسول کو پتہ لگے کلمہ جو لوہاں گرم پڑے میں نے حسین دی تعریفی سنی نہیں ہوں دی مظلومیت سنی تے کو دین تے کو خاندان پیارے حسین کو پڑھنے بولو تے کو اولاد پیاری ہے حسین بلندے تا ہو تے دا روح آدھے جو قبراں کٹیاں ہوں بولو تے دا روح آدھے جو قبراں کٹیاں ہوں بیٹا تھوڑی دیر بعد میرے بیٹا اچھا کر تیرا روح آدھے جو قبراں کٹیاں ہوئیں حسین دے گھر درو کوئی میں جی میں مجلس بھی پڑھدا امام حسین گواہ اتنی حقیقت گل لے جڑی میں تہاڈے سامنے کھڑا کروں جی میں ناصر نوت کی تہاڈے سامنے پڑھدا کھڑوتا ہے اتنی حقیقت ہے جڑی گل میں کھڑا کرے نا ہر بندے دی خواہش ہوندی قبراں کٹیاں تو اپنی اکھی نال ایسے بندے جٹھے اس مردہ پی ہے لاہور دفنیدہ پی ہے بہت شاہ یہ جو ہزار قبرستان آئے رستے سے کتھائیں نے دفنایا کتھائیں نے دفنایا کیوں جڑیاں چار پوائنٹ ڈاہ قبرہ کٹھیاں ہوئیں سونیاں لے بندہ پی ہے مردہ اسلام آباد دفنے دے پہن اس شیر شاہ جلال کیوں بندہ پی ہے مردہ کراچی دفنے دے پہن اچھ نوری گل امام کیوں بندہ پہ مردے فیصلہ باز دفنے دے پہن پھروزی ہیں کیوں
یہ شہر بنن، یہ علاقے بنن، نہیں خواہش ہوں گی جو قبر کٹیاں سن. میں لندن آمی برمنگم، اتھا ایک بندے دے والے دی ڈیتھ ہے، یہ انہا اتھو مئی اچھائیے تھے گجرات دے نال آکے دفنایا نے. میں آکے پانچ بندے پہ ویندے بھی پنجی لاکھ روپیہ لگ رہے سی، یہ جو مسلمان دا قبرستان اتھا ہی ہے دفنا ہو چاہ ہوں دی ڈا نکلی. میں گواد ہے آجی میرا کروڑ لگ بنی، میں گھنو نہیں ویسا میری ماں دو بہنا دیا قبرہ کٹھیاں قبر رال تیدہ روا دے قبر کٹھی ہوئے وکھرا بے کے سوچیں ماں ستی پہ اس مدینے پیو ستا پی اس نجف بھرا کربلا تے آپ شام باقی میں مرد سیدو بسم اللہ بسم اللہ بسم اللہ مرد سلامت تیرے روح آدھے جو قبرہ کٹ گیا ہوں پہلے وید روح کوئی کیدہ ظلم کی تے رسول دے اولاد کیدہ خدا دے کچھ اگر قبرہ کٹ گیا ہوں نا تے شام نگاہی نظر کے آئے دشمنی قبر نال تیری دشمنی کیڑا قصور علی دی دھی دا جو دی مزار تے مزائی ودا سٹے میں قبر نال تے کوئی نہیں جے شام فتح کیتا جے دین اسلام تے گھر تک پہنچائے چنگا رزلٹ دیتا ہی نبی دے خاندان کو جندہ لکا پہ ام المسائب بن گئے اتنے دکھ دیتے نہیں میری ماما بہنا دیا ہے تو آدھے سے دمینے لکا بن گئے ام المسائب مصیبتوں دی ماں یہ دے دکھ دیتے نہیں مسلمان میری سین دے لکا بن گئے ام المسائب تھوڑے مصیبتیں دیتے ہیں کہ جواب دے سے بارگاہ رسول کی چیز فضا دے جڑے میں دفنائے نا اپنے اتھانا شام قبر اس لہایا تلقین پہ بڑے دیان سجاد میں مونڈے حلین جڑے لفظ حسین آئے تے اکھان چوں ہنجوں ٹپا مار کے بہر نکلے تے اولے اولے آواز ہے ہائے ماں اتھا تے روما پہ حسین کوئی کشامت نہیں امام حسین دوائے نہ میری عادت ہے نہ ضرورت ہے نہ اللہ یوں جی میری طبیعت عزت علی گھروں دے افراد بیٹھے بھائی تھا ہی تو ادھا ذہن نہ پھرے دا ذہن اس کچھ ہو رہی مولا دوا لیکن تقریر دروخ اس پاس سے پھر گئی کہ تو سا عورتہ مرد رو پہے ہو انہوں میں تو ادھا ذہن میں پریشان نہ کرنا شاہنا زینب عالیہ کو دفنا کے جناب باقر جناب سجاد جناب فضا چند دیاڑے میرا سونا رہن قبر تے چند دیاں تو بعد جناب سجاد جناب فضا دنوڑا حلاقی علی لادی تیاری کرو وطن بی بی آدھے کیڑے نہیں رل کے رو نا گلے پیچھے رو نا تو بات رل غریب مانے کو سنو مجلس جنہی سنی اور تمردان دا حق کے غریب ڈاڈی مسائب دے عاشق کو اتام کرنے میں زاجہ دا ماتن کو ڈاڈی تیاری کو کتھا اے سجاد کم دوائے مت ہے تیرا کیڑا ڈاڈی وطن مدینہ ہون ہاں دکسی جائیں اخیر تک رل کے ہے نکی تھی سجاد سر جکا کی تس ہاں نہ لایا اکھی تے وہ سڑے کیا دی نصیب ہوئی میں دئیو وطنے جتا میری دھی یہ ہون رنے ہو جی میں عطا ہون اور تمہ رل جس میں بلا
بسم اللہ پردیس سلامت اللہ نمازی بنا بھی سین دا صدقہ میری دعا میں رہی ہو مدینہ میں رہی ہو گھر میں رہی ہو وطن جتا میری رلم و ادھی دی قبر تاڑی تے کلے راسو بیوی آدھی رہ بیش دین آنگل اللہ کریں دی راسو میرے زندگی دیتے ہیں نہیں بڑھ تو ساٹھو رو جاؤ کیوں اللہ زندگی کرے باقی تے سجاد دی تو رو جاؤ بھائی کو احسان کرے غریب رہنی تے کنان کنان خریئے اللہ خاتم کرے اطلاع مل دی راسی نا میں مطمئن راسی خوش راسی تو نے حق دعا کرے ایک جملہ میں کشا جی اپنے والد سے اندہ یاد آگی تے جس ذاکری دے چھنگ کہے گے تو انہیں مزا جانا ماتھا میں والد سے فرمائے نے انہیں جے تک تپیو پوتر بستے گئے ہیں ایک انہیں ہاتھ ہلیں گے جگہ نہ مال بہنا ہے تکار چھوڑ پارے نہ رل کرو میں پر جنہوں سمجھ آئیے اچھڑے جی انہیں اور مول صاحب فرمائے دے انہیں جے تک پیو تے پتر بستے گئے ہیں اے ان ہاتھ لیں گے مول صاحب بڑا دے انہیں جڑے اکھا تو غیب تھا ہے نا ہون متھا قبر تیرا کیا دی ہون کل گئے زندگی اور اس کو دیئے زندگی اور سجاد اور باٹ کر دی چلے بعد 35 سال سین دی قبر نہ دی نائی سا بعد تیج مول صاحب اللہ کو یاد آگے مول صاحب فرمائے دے انہیں جیدہ نال ہر کوئی نہیں بہن دے قبرہ نام کوئی نہیں ایک ویڈی عزت والی ہے 35 سال قبرہ نام نبھا دے سیرت فضہ پڑھ کے تلے منیا معصومہ دی قبر تے اتھا نماز من پڑھیا بات اتھو شکریا مسافرہ لقبر اشتانے چھو بات آلی اسنے دی قبر تے آویا اتھا نماز پڑھیا ان میں رہاں بکسی میں کچھ سین بطول دیا توٹیاں ہوئی ہیں پسکیاں دیا جائیں شرازی جی ہون قدر نہ کیتی نہ کشا میں رہاں بکسی اتنی ٹوریے اتنی ٹوریے جو راہ بڑھ کی اتھا نماز ونج پڑے آوات اتھا نماز پڑے آوات ونجے آوات واللہ 35 سال تقاض عمر ہے وال سفید ہو گئے بنا ہی کمزور تھی گئی ناصر جی ان کمر میں رسنے جھک دی گئی جسم دی طاقت کمزور تھی گئی بس سوٹی دے سہارے باتی وین دی آئی باتی وین دی جڑے آخری دی ہم نہ زندگی دے 5-7 تکلیف لائی ہے ہون دیکھ سا کس کس اکت قبلہ مہر لگی ہوئی کسے سے جڑے آخری 4-5 دن زندگی دے ہم نہ تکلیف ہے مریضہ ہے دید کمزور ہے ہون معصوم سکینہ دی قبر دوتے اے انج دوئے ہاتھ رکھ کے بیٹھ گیا دی کافی دی تھی گئن جڑ کے آنے آنے آج آکسا لیکن دلے پیار دی وجہ نال گل نامی کر سکتی آج میں دل نال تحیہ کیتے آج آکسا قبر کی آواز حکم ڈالی ایک کیا دیئے وہ طاقت نہیں دید کمزور تھی گئی ٹورنا سے دی اگر کل کل میں تیلو ناما نراز تھی تیس روحانیت نے سین دیئے پتہ نہیں کہیں دے پاس سبحان سبحان نہیں ڈاڑی میں کیوں نہ راستے سے تیرے کو تھوڑے احسان انسانے تھے میں تو دیکھی کوئی تھوڑے احسان انسانے میں بڑی وفا کی تھی میں نراز نہ تھی جڑے آخری نیان جھانگا لے ہو آلی حسین دی قبر تھی ٹکو صدقے بنیا ٹک پہ مشکی سے پانی دے بھری رکھی دیا کوئی راگیر مسافر آویا پانی پلا رہے 100 بندے دا کافر آئے مشرقی چون گرمی ڈاٹی ایک بندہ گھوڑا تیچڑا ہویا فضا دنالا ضعیفہ
جی گھر میں بیٹھ جی ہاں سو بندے کا کافی ہے بلو پانی لا پوسی آدھی بہت بچہ ہے گھر چھوڑنا سکھ رہی تھی چھوٹا روتا بیٹھا گرمی شدید ہے تپش لیا دے پانی لا پوسی آدھی بسم اللہ بہت پانی کتنے ہیں آدھی میں پلین سو بندے تک پوسی آدھی سارے جو منگ دے ٹور گئے کیوں نہ پلا داڑے داڑے اٹھی کھڑی جسم کمداز کمزوری دی وجہ نال تقاضے عمر دے لحاظ نال ہاتھ کم دے ایک کوٹ پانی پلایا تیری جوانی دی قسم ہے جڑے آخری بندے کو پانی پلایا نا ناصر جی میں ایو سلاری ہا سرداری ہا بندہ ہا بچڑے جی میں کافی تی پانی دا جام پی کے گلاس کر لے رکھے میں نے لکھا یہ سجے ہاتھ میں جیب وچ مارے کوئی پیسے کر کے آدھے ضعیف چادر لے لے فضا دیے میں کوئی غریب ہوں حسین دی اما انہوں نوکر پر آمد فضا دیے میں کوئی غریب ہوں میں پیسے نہیں چاہیے دے میں جتنا سفر کرے سا جوید میرا ہاں نقصی میں حسین بطول دی عزت دی قسم ہے جائے کھڑوتے ہوئے اور تا مرد شیعہ سنی رل کے ہے نہ کی تھی سیدادہ امام حسین گواہ میرا ہاں نقصی فضا دیے میں کوئی غریب ہوں میں کو پیسے نہیں چاہیے دے میں نے پتر بیمارے دعا مانگو اللہ کو سے سلار دے کیا دے تے علاج کرا دیا دے ہی مرض دا علاج کوئی آدھے تے کئی تکلیف اس دائی منہ دے ماتم کر کے آ دیے ہوں ماں ٹر دی بیٹھی ہے بابا بس اتنا ہی ایک وینٹ سنو پنجی محرم دنی چڑھ پیے جب سجا جی میں بسم اللہ عائشہ میں نے آدھا میں نے آدھا اور دے سلامت ہوں نہیں ان بھوپیاں کو دردہ لچھوئے ان بہنہ کو نروار دے بہنہ لچھوئے میٹی تے بے کرون والے اس سجاد کو زہر ملی تو دو دائی دا بھائی جان آخری ٹھیم آلی ابھی کبر دینا آیا میٹھی یہ انہیں دوائے ہاتھ کم دے رہا ہے پچھ دینا زندگی جو تیرے نال گزارے کہ کچھ سجا میرے سمجھ آئی بارے نا کہ کو حکل مارا کبری چکو آواز آئی کربلا لکھو نا مدینی علم سجاد کو سجاد ہاں کچھ جاتے چلی سجاد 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 تڑپ ہے مدینے چار حکلا مار کے قبر تے آ کے متھا رکھ کے آ دیا جا نہیں آیا تھوڑے گھر نال میں بڑی وفا کی دی گوارا میں چار حکلا ماری ہیں کوئی نہیں آیا آلیا چند گلان دی گواہی دے تیرا نانا ٹر رہے تیرا بچپنا میں نال بہ کے رون دی رہی ہے تو کر چھو تیرے نانے تو بعد تیری ماں دیاں پسلیاں ٹوٹیاں جی میں دیاں رونیاں میں نال رونیاں تو سا چھوٹیاں آوے میں پٹیاں بن دی تیری اماں تو بعد اکی رمضان آئی کوفہ دا شہرہ جڑے امیر المومنین دا جنازہ اٹھا ہے کر چھوڑے جی میں تو سدھیاں وال کھولین میں نال کھولین جی میں حسن دے جنازے تیر لگین جی میں بینا چکین میں نال چکین آلیا دے گواہی تینو چنگی طرح یاد اسی مغرب دی اذان پیان دی آئی نہیں جمعہ دار جب دی اٹھا بھی آئی جڑے تیرے بھرا کے نہیں راڑیں دے تو سب بینا سمان چینی آدھی آوے میں محمل دے کولا کڑی
دون کر بلا آیا ہے میں نال آئی ہاں پانی بند ہوئے میں تسی بیٹھی رہی ہوں اللہ جانے چند جوان کس کے آلی سن رہے ڈاوی ددی ابھرے اکبر دی لاش خیمے آئی ہے جی میں ماوا رونی ہے میں نال روندی رہی ہوں حسین شہید ہوئے میں نال رونی ہاں جی میں امام سجاد زیور پاتر میں نال پاتر او کوفہ کی ہے میں کھڑی رہی ہوں اسکلان کی ہے میں دربار اچ کھڑی رہی ہوں لایا قرآن میرے سر تے رکھ سیادا اگلا وین ایو جی فضا کیتا ہے جو بطول دی قبر علی ہے فضا دی آواز پیا دی دے گواہی او کڈ تے چلے داری ہے میں ہتھا تے تیرے بچڑے نو چھوڑا نہیں حق دا بندا چار حقلا ماریا نجا نہیں آیا اے جملہ فقط خان جی ماتمی واسطے نوٹ کی بھی آد جگلے فضا کے نہیں آیا سجے بازو حق علی دادی میرا سلام لہجہ جو سارا دا ہکوا دیے سجا دے آوازا دیے نہیں دادی میں واکرا فضا دیے پیو لگایا منظر بتاؤ میری امید تو زیادہ رو بیٹھے باقر دی آواز پیان دی دادی زخم نہ دکھا میں دے پیو نو زہر کھا گئی تہاڈا آخری ٹائم ہے میں نو پیو سجاد بھیجے جنہاں نو ادب نال پیارے تہاڈے مزاجاں دی ذاکری دا جملہ ذرا سر چوائے اکھاں بند ہوئیاں جوانی نصیب ہوئی روح پرواز کر گئی اللہ گواہ سیادا جنت چہور آئیاں غسل ہویا جھانگا لیو کفن جنازہ تیار ہے تا کر چھوڑو مشرے کی جو قافلہ پیاندا چاند گھوڑے سوار آلیہ دی قبر دینار خان جی گھوڑے روکے میں پہلا موری گھوڑے سوار محمد باقر دو اشارہ کر کے آدھے جوان اس قبر دیکھ بڑھڑی رہنی ہے سیدہ دیکھے لگ دی آئی آدھے میرا نا دود ہے میری ماں آئی سیدہ دیکھ گھوڑے تو لہا ماں مر گئی جنات ادار ادار کے رو جنو شرم آگے نا کھولی چھوٹی ہے سب چکا کر پاؤ جنہ عبادہ سمجھیں دے انہا ماتمیاں دے نارا کے رو یقین کریں مقدر دیکھو جھنگا لیو نصیب دیکھو پنجویں امام سیدادہ جنازہ پڑھایا او تیری جوانی دی قزمیں حجت خدا جنازہ پڑھا کے پچھا ہٹے اللہ گواہ سیدادہ دعود ماما لہایا ہے آئے تا کر چھوڑو رو رو کے پیا دے اتنا ساتھ وارے گھر جھاڑو جتے زرزہ خوش تایا ہے مولا جی نراد نتی سماد امیت وطن تلے جنگ لے آؤ جڑے وطن دا نام ہے زینب دی قبر آئے راتا کہ لیے قبر چو آباد بیانی منہ نہ کار ونجر دے جنہ دیوار سو بچڑے جی نہیں اگر کوئی شام دا زوار بیٹھا ہے
بطول دا واسطے ہاتھ اچا کر گواہی دیو تساں گواہی دیوائے تساں گواہی دیوائے خان جی گواہی دیوائے حاجی صاحب گواہی دیوائے شرم نہ کرائے موئی زینب دے کول قبر سکینہ دے نال کیوں ہے پترا جنازہ چایا جڑے مسافر والے قبرستان اصغر دی بہن دے میت دے نالوں فضا دا میت گزرا ہے اللہ گواہ چنگا لے او داؤد میت رکھے جا ہکڑ مار کے آ دے مولو میں غریب اے میاں جانی تے تو جان سیدہ دے وطن کیوں نہیں نیوا آ دے دسائے چھوٹی قبر علی فادی کے لگ دیے امام دی آواز پیا دیے میں جی پھوپھی ہے داؤد دے جڑے ماں دا میت نالوں گزارا سے مولا یقین کرائے دو رسیاں لے ہاتھ پیر ہر مول ہر بنال رہیے اور کیوں ہے بتا مادم گو رت یار ہے شام دی نگری تھوڑا مال چلو سٹے چھوڑ دیتا ناصر مینو آ دے زہرا داستے ہی روایت پی پاڑ ہوں مردے ہو تو جانگل مر جو ہولے ہولے آواز پی آدھی ہر موڑ سکینہ تو دائی دوں ہاتھ بدھائیں